خاطرك، واستأذنك فرصة سعيدة، واعتبرني في حياتك شخص عادي. الله اللي يبدي الشي ويعيده، طاح ودك من عيوني لا إرادي. خلنا نبدأ سوا صفحة جديدة، أنت في وادي وأنا في غير وادي. متعب إحساسي على نظم القصيدة، وأنت ما تستاهله دربك مدادي. صاحبا ما شفت له وقفة مفيدة، لا يظل رايح بدربي وغادي. الرفيق اللي مرادك لا تريده، يا رفاقة عز ولا حيا حيادي. كنت شخص طحت قمت أشد بيده، واحسبك تفزع متى نادى المنادي. وطاحت الخوة على الفرصة الوحيدة، قبل سكين الغلا يقطع فؤادي. لين حسيت الصحاب كلها مكيدة، التزمت الصمت واعلنت ابتعادي. ما معي صاحب الاوقات الشديدة، واستووا في العين الابيض والرمادي. واقرب الناس اصبحت مني بعيدة، واطيب الناس اصبحوا مني بغادي. اشكر اوقاتي على الفرحة الفقيدة، والصديق اللي ملاقي به مرادي. ويش اقول ظروف الايام العنيدة، نقصت شربي من الضيقة وزادي. وصاحبي ذي غيره عدت رصيده، بعد ما كنا اصدقاء حسب المبادئ. مزهمه لو كان وضعي على الحديدة، الكرامة رزح ظهري واستنادي. مبتلي باصحاب خيبتهم عقيدة، كل من ذي ينتظر عثرته جوادي. قل لمن متمني سقوطي رويده، ما عناد ظروفي اكبر من عنادي. همتي قمة ورغباتي اكيدة، والشموخ هواي والعزة بلادي. دامنا ماشي بهذا الوقت سيده، والمتاعب دي بواجهها انفرادي. خاطرك واستاذنك فرصة سعيدة، واعتبرني في حياتك شخص عادي.